ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته عمرڪوٽ جي نوجوان صحافي ۽ سنڌ يونيورسٽي جي ميڊيا ڪميونيڪيشن جي شاگرد آزاد لال حسين مڱريو کي عمرڪوٽ پوليس پاران سچ لکڻ جي ڏوهه ۾ گرفتار ڪرڻ خلاف احتجاجي مظاهرو ڪيو ويو. ان موقعي تي صحافي امين ڏيپلائي، ولي خان پٺاڻ، سيف الله مڱريو، امتياز کوسو، نوجوان ليکڪ ٽيڪم داس مينگهواڙ، پي پي شهيد ڀٽو اڳواڻ Bhagomal Menghwar, S T P اڳواڻ ميهار بنگلاڻي، قيمت سنڌي، ڀورالال سنڌي، معذور اتحاد جي اڳواڻ محبوب خاصخيلي ۽ ٻين ڳالهائيندي چيو ته آزاد لال حسين نوجوان صحافي آهي جيڪو مظلوم ماڻهن جو حقيقي آواز آهي جنهن حق ۽ سچ جو آواز بلند ڪيو آهي جنهن جي ڏوهه ۾ عمرڪوٽ سٽي جي S H O Khalil Kumbhar زبردستي گرفتار ڪري ٻه ڪلاڪ ٿاڻي تي يرغمال بڻائي رکيو، دٻاء وڌو ويو، مختلف حربا استعمال ڪري بليڪ ميلنگ ۽ تشدد ڪري اڇي پني تي سگنيچر پڻ ڪرائي وئي. اهو حق سچ جو آواز دٻائڻ جي سازش آهي جيڪو ڪڏهن به برداشت نه ڪيو ويندو. ان موقعي تي هنن مطالبو ڪندي چيو ته supreme court of Pakistan, I G Sindh, D I G Mirpurkhas, S S P Umerkot هن معاملي جو نوٽيس وٺي ايس ايڇ او خلاف ڪارروائي ڪئي وڃي. انهي موقعي تي آزاد لال حسين ميڊيا سان ڳالهائيندي چيو ته پوليس اڍنگو رويو اختيار ڪيو آهي. جنهن جو نوٽيس ورتو وڃي. عمرڪوٽ में सहाफत करता हूँ और मैं एक स्टूडेंट हूँ सिंध यूनिवर्सिटी का और मैं यहाँ सहाफत भी करता हूँ। सहाफत के सफ़र के दौरान यहाँ अपना जो पुलिस की जो दहशत गर्दियाँ, आवाम के साथ जुल्म है और सियासी वडेरों के खिलाफ लिखता रहता हूँ, तो उसकी वजह से तो 2 दिन पहले मुझे एहसास हिफाजत सेंटर में यहाँ का जो वंगारी S H O city है खलील कुमार, उसने मुझे वहाँ से उठा कर अपना जो सिटी थाने पे 2 घंटा यरगमाल बनाया, वहाँ मुझे दबाता रहा।